نحمده ونصلي على رسوله الكريم. مئے شمئے موضوع اخلاص ءِ برکات ءِ بارہا۔ منی برات واجہ و بزرگاں، مئے شمئے ہر عملانا اللہ تعالی گندگا ایں۔ اللہ ءِ علم ءِ توکا ہاں کہ کئی واسطہ ما کنگاننے۔ تو کوشش ہمے بہ بی کہ چوشیں مزنیں عملے کہ ما شما کنگاننے، گڑا آئی توکا ریا پرچا کارنے کہ مردم منا بگوشاں، مردمانی واسطہ۔ گڑا اکرگیں بلائیں محنت، کوشش، اے سجا بیکار باں۔ اللہ ءِ کرا اے عمل مردود بی۔ اللہ ءِ کرا اے رنگیں عمل نرو۔ انچو کہ مئے شمئے دنیا ءِ اعتبار ءَ گندے ہر جاگہ چیکنگ بی۔ مری زمانہ ءَ ما شما وتی ملک ءَ بلوچستان ءَ اگر برواں، کراچی ءَ چہ بلوچستان ءَ آہگ ءِ واسطہ چیچو جاگہ چیکنگ بی۔ تو ہمے وڑا اے مئے شمئے اعمالانی ہم چیکنگ بی، آئی ءِ خلوص ءِ چیکنگ کنگ بی۔ اللہ ءِ نزدیک ءَ ہم چیک پوسٹ استیں۔ انچو کہ دنیا ءِ توکا ہر جاگہ چیک پوسٹ استیں، مردمانا داراں، انتظامی حوالہ مردمارا چیک کناں، آئی ءِ گاڑی ءَ را چیک کناں کہ کجا یک موزیں چیزے، یک نقصان دہیں چیزے شرا گون نئے، نون ترا دیما روگا کلاں۔ اور پدا دیما ہم چیک پوسٹ کاہاں، آودا ہم تئی چیکنگ کناں۔ تو اللہ ءِ نزدیک ءَ ہم بندہ ءِ اخلاص ءِ، بندہ ءِ اعمال ءَ را چیکنگ کنگ ءِ ہپت جاگہ ہاں۔ گوش بدارے، چنانچہ روایتانی توکا کیت کہ وہدے بندہ نیکی عمل کا تو یک فرشتہ ہما عمل ءَ را زوری آسمان ءَ رو، اولی آسمان ءِ دروازگ ءَ، پرچہ آسمان ءَ بھی دروازگ پر، آسمان ءِ دروازگ ءَ گندی بند ایں، گڑا آ دروازگ ءَ را کٹکٹائینی تو آ دروازگ ءِ سرا یک فرشتہ متعین ایں، آ جستی کن کئے ایں؟ تو کیے؟ تو پرچہ برزا روگ لوٹئے؟ آ گوشی، منا یک بندہ یے عمل گونے۔ من اے عمل ءَ را اللہ ءِ حضور ءَ پیش کنگ ءَ روگاں۔ آ فرشتہ گوشی، منا اشی عمل ءَ بدے، من چکی کئیں۔ آ فرشتہ چاری کہ ایشی اے عمل اللہ ءِ واسطہ کتا یا کجا مخلوق ءِ واسطہ کتا۔ نو چیک کنگا چہ بعد چارگ بی کہ اللہ ءِ واسطہ کتگی تو آئی ءَ را برزے روگ ءِ اجازت دیگ بی۔ اگر اللہ ءِ واسطہ نہ کتگی، ریائے ما، تو ایشی ءَ را ہمدا چہ واپس کنگ بی کہ اے قابل نہیں کہ آودا بروتیں اللہ ءِ نزدیک ءَ۔ ایشی ءَ را واپس دور دے ہمانگو۔ پدا ہمے وڑا دومی آسمان ءَ ہم چیک پوسٹے استیں، فرشتہ نشتہ، آ اعمال ءَ را چیک کن، سہمی ءَ ہم، چارمی ءَ ہم، حتیٰ کہ ہپتیں آسمان ءَ ہر جاگہ یا ہر باب ءِ سرا فرشتہ انسان ءِ خلوص ءَ را چیک کناں۔ بل آخر آ عمل اللہ ءِ دیما نوں پیش کنگ بی، تو اللہ ہم آئی ءَ را چیک کن۔ اگر آ 100 فیصد اللہ ءِ رضا ءِ واسطہ کنگ بوتا، تو اللہ تعالی آئی ءَ را قبول فرمائنی۔ اور اگر آئی ءِ فیصد غیر، آئی ءِ 1 فیصدی بھی غیر نیمگا متوجہ بوتا، تو اللہ تعالی آئی ءِ واسطہ آ عمل ءِ بندہ، ہمے عمل ءَ را ہما بندہ ءِ دیمے جنگ ءَ گوشی کہ اے عمل ءَ برو ایشی دیما بجنے۔ ہاں، ہمے واسطہ گوشگ بو، الناس كلهم هالكون إلا العالمون۔ تمامیں کہ تمام انسان ہلاک بووکاں سوائے عالمے گا۔ والعالمون كلهم هالكون إلا العاملون۔ اور تمام اہل علم ہلاک بووکاں سوائے عمل کنوکانی۔ والعاملون كلهم هالكون إلا المخلصون۔ عمل کنوک تمام کہ تمام ہلاک بووکاں سوائے مخلصین۔ والمخلصون على خطر عظيم۔ اور مخلصیں مردمانا مزنیں خطرہ ءِ توکا۔ سبحان اللہ۔ آ کہ مخلصاں، آ یک بلائیں خطرہ ءِ توکا۔ واقعی خطرہ ہے۔ کم و خیالات بروتے، آئی اعمال مردود بوتا۔ تو چمی واسطہ وہدی کہ ما شما عمل کرنے، گڑا اللہ واسطہ بکننے۔ اللہ واسطہ بکننے۔ خدا را وتی گلاہگ ءِ درمیان ءَ میارا۔ وتی کتگیں کاراں پدا انسانانی دیما ما وت بیان مکناں کہ ما اے وڑ کتا، ما آ وڑ کتا، ما دین ءَ اے وڑ محنت کتا۔ بہرحال، ہاں، ترغیب ءِ توکا کہتے ہیں، آ دگہ چیزے کہ مردم را ترغیب دیگا ہے، بھائی ما اے جاگہ شتگاں، اے وڑ ما محنت کتا دین ءِ واسطہ مردمانی سرا۔ بلے آ صرف انسانانی ہما ترغیب دیگ ءِ واسطہ تاکہ آ بزاناں کہ اے رنگا محنت بوگا ایں۔ تو ما ادا بچاراں اخلاص ءِ بارہ مارا شمارا چچو گر فکر مند بوگی ایں۔ چا انو دنیا ءِ توکا ہر یک صنعتے، ہر یک کارخانہ یک چیزے بنائینی، آ گوشی اعلیٰ کوالٹی، اے شریں کوالٹی ئیگیں۔ ہاں، اے شریں، آئی چیک کنگ بی، آئی را بالکل چارگ بی، شریں کوالٹی ہر یکے لکھی۔ نو بچا چند ٹکہ ءِ واسطہ ما چند پیسہ دیاں، ما اعلیٰ کوالٹی ءِ چیزا ما زوراں۔ اگر آ اعلیٰ کوالٹی ءِ چیز مہ بی، گڑا آئی را ما نہ زوراں۔ گڑا اللہ تبارک و تعالی نزدیکا ہم عملانی یک کوالٹی استی۔ اعلیٰ کوالٹی باں، اللہ رضا واسطہ باں، نوں گڑا آ عملا را آ معیار دیگ بی، نوں اللہ تعالی آئی را قبول فرمائنی۔ اگر آ معیار سرا پورا نہ بو تو اللہ تعالی آ عملا رد فرمائنی۔ پرچا؟ پرچا کہ ہما پروردگارا کہ مارا شمارا وتی جنت دیگی ایں، وتی رضا مارا دیگی ایں، وتی لقا مارا دیگی ایں، تو آ بندے عملانا اخلاص ءَ گڑا پرچا چیک مکن؟ ہمے واسطہ مارا شمارا اخلاص وتی توکا پیدا کنگی ایں۔ اور ہر وقت مارا غم لگوک بہ بی کہ اللہ، منی اے عملا را تو وتی رضا ءِ واسطہ، رضا ءِ واسطہ، اے اللہ، اے عمل ما کتا تئی رضا ءِ واسطہ، اور مخلوق ءَ چہ منی نگاہ ءَ ہٹائین۔ اے اللہ، منی خیال بھی تک مرو مخلوق ءِ نیمگا۔ مخلوق چی کا؟ مخلوق چی کا؟ اے اللہ، من تئی واسطہ کنگا ہوں۔ ہر وقت اے مردم ءَ فکر بلگی۔ فرمائنا، مخلصیں مردم ءِ پہچان چی ایں؟ یک رندے فقہ ابو لیث سمرقندی رحمت اللہ علیہ کسیا را، واجہ را جست گے کہ واجہ، مخلص چیا را گوشاں؟ آئی فرمائن کہ تو شوانگ دیستا، پس چارینوک دیستا؟ گوشی ہو۔ گوشی وہدے کہ نماز وقت بی، ہما شوانگ پسانی درمیانا اوشتی تو نماز وانی۔ آیا آئی دلے توکا ای تما کیتیں کہ اے پس منی تعریفا بکنا، اے پس منی تعریفا کنا؟ آیا گو انا۔ آئی دلے توکا ذرہ برابر بھی توقع نیتیں کہ اے پس منی تعریفا کنا۔ تو آ واجہ فرمائیں، ہمے وڑا ہما شوانگ کہ پساں چارینگا ایں اور پسانی درمیانا نشتہ و نماز وانگا ایں، آئی دل توکا پساں چی تعریف تما نیستیں، تو ہمے وڑا مخلصیں بندہ وہدے مردمانی درمیانا ہم کجام بھی عبادت بکا، تو آئی ہم دل توکا مردمانی نیمگا ہچ توقع ہی نبی کہ اے منی تعریف کناں۔ ہمے وڑا ہچ توقع مبی۔ اللہ تعالی مارا شمارا ہمے رنگ اخلاص نصیب فرمائنی۔ اور من برات واجہ بزرگاں، دو لفظاں شاں یاد بدارے، یکی اللہ در اور یکی اللہ چی ڈر، یعنی کہ ترس۔ اے دوئیں چیزانا زندگی توکا، زندگی ما یلہ مدیاں۔ نہ کہ ما اللہ درا یلہ بدیاں، نہ کہ ما اللہ ترسا یلہ بدیاں۔ دائماً اللہ ترس مئے گوما شامل حال بہ بی اور دائماً مئے ہرچ وڑ ما بباں، مئے در ہمائیں۔ مارا خوشی رسی، مئے در ہمائیں۔ مارا غم رسی، مئے در ہمائیں۔ دگہ درے نیستیں، دگہ جاگہے نیستیں، دگہ وتی گپے پیش کنگے جاگہے نیستیں بغیر اللہ گا۔ اللہ اکبر۔ کدی بھی اے گپا مسوچ کہ ما مزنیں تہجد گزارے اوں، ما مزنیں مراقبہ کنوکے اوں، ما مزنیں لا الہ الا اللہ ضربانی جنوکے اوں۔ ہاں۔ اور کدی بے خوف مبو، پوری زندگی دل توکا ترس بہ بی کہ معلوم نہیں قیامت روچا منی چی بی۔ اے فکر بہ لگی۔ اگر سجیں زندگی توکا اے دوئیں نعمت مردماں را بباں تو بسمجھ کہ ما محفوظ آں، اللہ تعالی راہ مئے واسطہ ہموار کتگاں۔ اللہ تعالی مئے واسطہ راہانا پچ کنانے۔ تو منی برات واجہ بزرگاں، ہر عمل قیمت بی، اگر دل توکا اے گپ بیتیں کہ مردم منا چی گوشاں، مردم منا شر سمجھاں اے عملا چی، تو اے عمل قیمت بزاں ترا رست۔ عملا را یک قیمتے بی نا، تئی دل توکا اے گپ اتک کہ مردم منی تعریف ءَ بکناں اور مردم تئی تعریف کو، ایشی قیمت ہمیش ترا رست۔ قیامت روچ ءَ گڑا ترا ایشی ہچ مز نہ رسی۔ پرچا تو نیت ہمے وڑا داشتگا مردم منی تعریف ءَ بکناں۔ من پیسہ بہر کنگا ہوں، مردم منی تعریف ءَ بکناں۔ ایشانی مز ترا رستاں۔ جیسے حدیث ہے نا، قیامت روچا اللہ تعالی یک عالمی ءَ را پاد کن، جستی کن کہ اے عالم، تو منی واسطہ تو چے کتا؟ شی اللہ، ما واز کتا، ما تقریر کتا، ما وشگٹی کتا، ما اے کار کتا، ما آ کار کتا، ہاں؟ ما مسجد بنائیتا، ما مدرسہ بنائیتا، ما مدرسہ وانیتا، دین بازیں اشارے کارے ما کتا۔ اللہ تعالی فرمائنی، ہاں، واقعی تو کتا کہ تو ہمے واسطہ کہ مردم ترا بگوشن تو بلائیں عالمی ہے، بلائیں زانتکاری ہے۔ فقد قیل، چونکہ مردماں ترا گوشت گڑا نون حکم ہمے بی، نون تئی واسطہ دگہ ہچ نی۔ اللہ نیمگا حکم بی فرشتہانا کہ اشیارا گرکان کنے جہنم توکا دور دیے۔ چچو ترسگی گپاں۔ اللہ مئے شمئے حفاظت بکن۔ منی برات واجہ بزرگاں، اللہ اکبر۔ کجا یک بندہ یک گپے وجہ چے آئی اعمال سجا بروا، اے بلاہیں بربادی، اے بلاہیں بربادی۔ تو قیامت روچا آ مردمارا چچو حسرت بی کہ آئی پوریں زندگی اعمال جو پیش کنگ با اور آئی را گوشگ بی بی کہ ایشانی بدلہ و ترا دنیا توکا دیگ بوتگا۔ مردماں وتی تعریف کتا، تئی واسطہ دگہ ہچ نے۔ نو چمے واسطہ ای ترس مردمارا لگوک بی بی کہ نزاناں قیامت منی چی بنی۔ اگر ما شما اللہ رضا واسطہ اعمالاں کنن نے، تو باندا قیامت روچا مئے شمئے واسطہ آسانی بی۔ اگر نہ اللہ رضا واسطہ مباں تو یک بلاہیں مشکلے، یک بلاہیں تکلیفی چست کنگ بی۔ حقیقت گپ اشیں کہ ما وتی بزرگانی، وتی اسلافانی اخلاص ءَ چاراں، آہانی معیار ءَ، تو ما و گوشاں ما و بالکل زیرو آں۔ مئے کرا ہچ نی۔ چون اخلاص ءِ گوما۔ ہاں، گڑا مئے شمئے حال ہمے بی، من ترا حاجی بگویم، تو مرا قاضی بگو۔ ہاں۔ تو منا عالم بگوش، من ترا وتی مرید گوشیں، تو منا پیر بگوش، من ترا وتی مرید گوشیں۔ بہرحال، اللہ تعالی مارا شمارا معاف بکن۔ اللہ تعالی مارا شمارا وتی رضا ءِ واسطہ عمل کنگ ءِ توفیق ءَ بدن۔ اے اللہ، مارا قیامت ءِ مفلسی ءَ چہ بہ بچارے، قیامت ءِ روچ ءِ غریبی ءَ چہ مارا بہ بچارے، قیامت ءِ روچ ءِ حسرت ءَ چہ بہ بچارے۔ اللہ تعالی مارا شمارا اخلاص ءِ گوما تمام اعمالانی کنگ ءِ توفیق عطا بفرمائینی۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.